ڇا؟ 10 رپيا، 10 رپيا، 10. ابا هنن جي لاء خرچي ٿئي، خرچي ٿئي. رن ڇا ياد کڻي کائي پي عيش ڪر. موبائل ڏنو، مليو؟ ها. مليو؟ ٽچ. ڪون مليو؟ اڙي کوڙ موبائل چريا. ٽچ به ڏئي ٿو. رهس ڀلو آ سڀ. بسم الله ڪر. هي رک، اوپو اٿئي. هاڻي ڇتي ٿيندي. هاڻي مان وڃائين ٿو. سڀاڻي ٻني تي اچجان. اڄ ڀلي تون آرام ڪر. ڇا ٿيو؟ ڇا آهي؟ ها؟ ڇا مون ڇا ڏٺو اٿئي؟ مٿي تي ٿي، مٿي تي ٿي. ها ٿو ڦاٽي. ها همراهه آهي، پيٽ ٿو ڦاڙي مائي جو. ها ڊاڪٽر آ، ڊاڪٽر آ. آپريشن ٿو ڪري. نه باقي ڇا ٿو ڪري؟ ٽڪ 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 ۽ ٽڪ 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 ٽڪ. آ نڪ وڍرائي ڇڏي منهنجو نڀاڳي. اهو ٽڪ ٽوڪ آ. ها هاڻي هاڻي مر. اوئي هو ٿيو ٿئي رس ڦاسائي وين مونکي. هڪڙي ڏچي مان جان ڇٽي. هاڻي هڪ چنڊي سمهندي به ڪونه. هاڻي سمهندي به ڪونه. هاڻي سمهه آڌي ٿي وئي آ. وري اهو ٿو اچي رئيس ٻني تي هلڻو آ. وڌيڪ موبائل جي ڇتي عاشقان. ڇا ٿيو؟ انهي کان مان رنڙ ڀلو. ڀاڳي آزار ٿي ويا مائٽن پرڻائي اهي جيل خانو ڏئي ڇڏيا. هاڻي سمهي جو ٿو رئيس جي رب جي پئي موئي جي ڇتو آ صفا. سمهڻ ڏي مون کي رڳو هڪڙي رات. شادي کي به اڄ 10 سال 12 گذري ويا، سيٽنگ نه ٿي اسان جي. مر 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 پرتي پرتي. نڀاڳي بڻا هاڻي صبر ڪر سمهڻ ڏي. جو ٿو رئيس اچي کڻ ڪوڏر پاڻي آ. نه نه ڪونه پرتي مر. بس ٿو ڪيان. مر پرتي پادر ته رک. اجهو ڀلا هيڏي منهن ڪيان. هل هاڻي هاڻي ٿڪون چٽ سمهه. مشينا کا پاترن نڀاڳي. هي ڪاوڙ ٿي اچي انهي رئيس سان پرڻائي ڇڏيانس ڪٽي ٻارهو ڪري. ڪٽي ڇڏ. الله کو مارئي. هاڻي ته گهراڙي ٿي ڏي. ها هاي هاي هاي. ڇا ٿيو؟ اڄ ڀڃي وڏو پريشر ڪري ويا. گوڏ ۾ وڏو مزو آ. مان پنهنجي مڇون ٻڇون تل ڪرائي اهڙو من ٿي آيو آهيان. او کبڙ خان اوئي. او کبڙ خان اوئي. ٿوڙ ٿئي ٻوٿ ۾. او کبڙو. آيو ريس پهتو. جلدي جلدي جلدي. چنڊيء صفائي الائي ڪيئن ٿي ويا. او کبڙو. ابا اچان ٿو، گابي ڇڏائي ويا يا ٻڌيو اچان ريس. ها ٻڌ ڀا ٻڌ گابي کي. هيڙ ڇيڙ لڳي پئي آ. نڀاڳي هي ڪهڙو پريشر ڪري وئي آ روسي ٽريڪٽر وارو. صفا ٽنگ. مون ته ويجهو ڪانه ٿي اچڻ ڏي. او کبڙو. اچان ٿو ريس. ڇتي آ ڌڪي کائي ويو. خير ته آهي. مٿو ته کائي آ تون به. گابي وٺ ڏنو مان اچان. نه نه وٺجي وئي وٺجي وئي وڏيرا. رهو حڪم بابا اڌي رات جو پنڌ. ڀلي هاڻي ڪهڙو ڊرامو ري ٿيو آ مون. يار اهو ڊرائيور ويو هو وڃي پنچهري وهائڻ. وڌو وڌو. وڏو چندرو آ. هلائي ممتاز مولائي چار گهوٻا ويا. ۽ هتي علائقي ۾ اهو سجاد بيهاريندو ته ٻيا گڏي هڻي ڪڍي ٿا ڇڏين. ڊرائيور ڀلو آ سائين. نه نه هاڻ ٿيو ڀلو. هڪڙي گهوٻي تي 5 ايڪڙ پنچهري. مالڪن کان پڇو ته اهو بيزارن چوندا پاڻي جو به ڍڪ نه ڏيائونس. يار هاڻي مسئلو اهو آ مون کي اوجاڳو آ ڏاڍو. هاڻي اڇو سر باپو ٿو ڪريس ليول گهمائي نه ته ڪارو منهن لڳي. هاڻي هو پويان پنجهريون ٻنجهريون هو ڍڪي ٿو اچي ليولر سان ڪم سيٽ لڳو پيو. تون نئون آن توکي خبر ناهي ڀلو ڊرائيور آ. ڌوڙ آ ڀلو. هاڻي ڳالهه حال احوال خير جا ڏي خبر واڙي کي ڇا ٿيو ٻوهر ڪيو اٿئي ڇا؟ اندر واڙي ٻڌي پئي آ تون ڇتو نه ٿي تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر. نه اهو اصل مان جو چانهه جو موڙ ٿي پيا ويو هوس هيڏي مٿي هاڻي چانهه هڻي پياريو دماغ مان ٺڪاء نه پيو کڻي سگهان. اوجاڳو آ مونکي ڏاڍو ايڏي محنت ٿو ڪيان. آهيان ٿورو ٻوڙو ڇا چئي؟ چانهه شولر سمجهين ٿو چانهه نٿو سمجهين. ريس چانهه نقصان وڏو اٿئي. نه مون کي فائدو ڏيندي آ ٿلهو ٿي ويو آهيان سنهو ٿيڻو آ چانهه کڻي اچ. کڻي ڇڏيئون اڄ. نه بابا اوجاڳو آ. ڌوڙ اٿئي. کير نه هجي سليماني. سچ. نه پوء ڏي ڀوري کي ڏوجان. ڀوري نه ملي ته ڪاري ڏوهان. پوء روجهه. ڏوهي ٿو اچان. ها جلدي چانهه اهڙي کڻي اچ جو بس من. ٻڌي ويو آهان نه هتي ڀوري ۽ ڪاري. وڃ وڃ رڳو. رن، رئيس چانهه گهري آ، هيڏي ڏس خدا کان مڃ. بس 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 چيم نه بس نه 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 سمهي پو سمهي پو سمهي پو سمهي پو. الله. وڏيرا. چانهه چڙهي ٿي. چانهه کي ڇڏيئون نه. نه بابا. مٿو خراب ٿئي ڇا؟ هل لک ٽپڙ کڻائڻا پوندا تنهنجا. نه ڪرائي ٿو اچان. نڀاڳا مان ته ڇڙو آن تون ته سڳرو آن چانهه کڻي اچ. گهران تون به تڙيل آن ڪو. هتي ماري رن تي اچي پهرو ڏنو اٿئي. چلڪي ڏس ڀلا ڪو چڪو ڪارو سارو ڪاڙو آڙو پاڙو نه نه بس. اٽڪل ڪري جان ڇڏائي وڏيري مان ڪٽي ڇڏيندي سور ٿا زبا ڪن اڳ ۾ ادا رئيس ڇوري فون ڪئي واٽر ڀڄي پيو آ. اڙي ڪٿان؟ او مٿان. هاڻي هڪڙو ڪم ڪجان. ها. وڃي هونئن ئي ٿو جي اڌ مان موٽين ها. پوء تنهنجو سر جو خير نه ٿئي. اڌ مان ڪونه موٽندس. هي شاخ جو منڍ تي وڃجان واٽر جي تي موڳو صاف ڪري مون کي مس ڪال ڏجان. ها. اڌ مان موٽين ته خير نه ٿئي. نه اڌ مان ڪونه ٿو موٽان. نه پڪ. پر هي منهنجو در لٿل آ، چوراڪاري آ، اڳي وڌو جون پليٽون کڄي ويون آهن. بابا مان ائين سمجهه در تي ويٺو آن چوڪيدار. پليٽ وارو چور ڏسي نه اتي ئي بس ڌماڪو ڪجان. مان توکي مس ڪال ڏنم بس اچي وڃ وڙهه نه ٿئي مون ۾. ۽ خيال ڪجان در لٿل آ. مان ويٺو آن کڙ تي ڪرسي رکي. آهين ته ڪتو ٻڌل. وڃ رڳو. ادا خيال ڪجان ڪمدار. ڇٽل آن تون. لڳي مون کي لوفر ٿو. وڃ رڳو وڃ. ادا پيار ته اٿئي. ويٺو ته آهيان اڃا ڇا ڪيان. نڀاڳو آهي چنڊو ڀلا وايا. جاني من جاني من چلڪي اهڙو ڪٽيو اٿئي منهنجو هينئن ٺري پيو آ ڪٽ ني ڦوڙي ڪٽ بي بي ايو پاتر پر ٻه ٽي سيلفيون ٿين موبائل وڻي توکي ٻي وٺي ٿو ڏيان هاڻي گڏ پپجي کيڏنداسين انشاء الله. ٻه ٽي پليئر ويٺا آهن هتي سيلفي ڪڍون ڪا پياري. سنف سنف. مون کي خبر هئي تنهنجي گهر ۾ ڪا شيء ڪونهي. مان پنهنجي شال کڻي آيو آهيان. گهڻا ڏينهن ٿيا آهن، مون کي ٿورو آرامڙو ڪرائي. هاڻي ويو مڙهو. صبح مڙن آئون. بسم الله ڪري لت ڏئي سمهي پئو. مان به ڪري ٿو چيلهه سڌي. مري ويو آهيان نڀاڳي جو. ويٽ ڪري ڪري. هاء هاء مالڪ مهربان ٿيو آ. مان هتي سمهه. ڏاڍو چيلاڪ آهيان. ڪمدار ويچاري کي چانهه کان سوا ٿڙو مٿو ڪري ڇڏيم. ڪيئن هليو ويو. اڙي ويچارو يار مٿي ۾ سور پوندس. هليو ويو ويچارو. هه. پيري جا راهڙ لڳا پيا آهن، وڃي ته گهر ڏي ٿو. چنڊ، ڪو ڍور منهنجو نڪري ويو الائي ڇا گهر مان. نڀاڳو هي ڇا آهي؟ ها رن مون واري سڄي دڙو ٿي وئي آهي. مان سمجهان ٿو ڪو جن ظاهر ٿيو آهي. ها؟ سجي وئي آ صفا ويچاري ڇا ٿيو هن کي اوچتو چلڪي صفا هي ڇا ڄنگهون ۽ پير گڏجي ويا اٿس اڙي الا چار ٽنگون مائي جون ڪيئن ٿيون هڪ ٻه ٽي چار. اي وڌو تو شادي ڪئي آ ڪڏهن چئن ٽنگن واري سان؟ هي ڇا ٿيو آ مون کي نئون ڪم نظر ٿو اچي. اڙي ياري بي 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 هي ريس واريون ڄنگهون ٿيون نظر اچن چنڊري جون ها اڙي هي ڇا؟